فرمایا جس ویلے اجل دی گھڑی آ ونڄے، نہ ہک گھڑی اڳاں نہ پچھاں، نہ ہک سیکنڈ اڳاں نہ پچھاں۔ لیکن انہاں توں کجھ امیر لوگ ہی ہن۔ رب دی بارگاہ دے وچ امیر لوگ ہن۔ جس ویلے انہاں the time آندے، اللہ دا پاک قرآن سانوں کیا ݙسیندا ہے؟ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة۔ فرمایا جس ویلے انہاں the time آندا ہے، اے حکم ہوندا ہے ملک الموت، ایویں کریں کلا نہ ونڄیں، 500 فرشتیاں دی جماعت نال لے کے جاویں۔ میرے ایں بندے دے کولوں 500 فرشتیاں دی جماعت نال لے کے ونڄیں۔ میرے اس بندے دے نال مٹھیاں مٹھیاں ڳلاں کرنیاں اور جنت والے پاسوں حجابات اٹھا چھوڑیں۔ میرا اے بندہ جنت دے نظارے کردا رہے، جنت نوں تکدا رہے، جنت دے وچ اپݨا ٹھکاݨا ویکھ لوے۔ توجہ فرما۔ لیکن فرمایا، جس ویلے میرے اس بندے دا پورا اعلان ہو جاوے، تیاری ہو جاوے، پھر جسم دے وچوں روح ایویں چھکنی ہے جیویں اٹے دے وچوں وال چھکی۔ توجہ ہے؟ اے شان کیوں ملدی پئی ہے؟ آکھو ڳل ساری سرکار دی۔ اچھا، سبحان اللہ۔ بات ساری سرکار دی ہے۔ لیکن صحیح معنی دے اندر توجہ فرما، انہاں توں جڑے امیر لوگ ہن رب دی بارگاہ دے وچ، جنہاں نے اللہ تے اللہ دے پیارے رسول نوں راضی کیتا ہے۔ توجہ ہے نا صحیح؟ اور جس ویلے انہاں the time آندا ہے، ضرورت اس بات دی ہے، رب دی بارگاہ دے وچ اساں اپݨا کوئی مقام بݨاؤں۔ توجہ ہے نا صحیح؟ اور جس ویلے انہاں the time آندا ہے، اللہ دا پاک قرآن سانوں ݙسیندا ہے، يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية۔ فرمایا، اے نفس مطمئنہ، آ مٹھے رب ول آ، آ مٹھے رب ول آ۔ اے رب تے راضی، رب انہاں تے راضی۔ اڄ کل سبحان اللہ، اے جنہاں حضور دی غلامی زندگی گزاری، آکھو رب وی راضی، اللہ دا پیارا محبوب وی راضی۔ انہاں دا مقام ہے کہ رب خود پکریندے۔ اے نفس مطمئنہ، آ مٹھے رب ول آ۔ اے کون لوگ ہن کہ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں۔ جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، جنہاں جنہاں آقا نال لائیاں یاریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں، رب دے حبیب چائیاں ذمہ واریاں۔ جنہاں توجہ ہے؟ بولو نا کجھ سبحان اللہ۔ میرے بھائی، اڄ آپاں بانے بڑیاں بڑیاں فیملیاں دا ذکر کرینے۔ اے میں ناں نہیں لیندا، فلاں سیاستدان the family تے فلاں، پر پوری کائنات دے وچوں حضور the family توں اعلیٰ تے افضل بھائی کوئی فیملی ہی کوئی نہیں۔ سبحان۔ توجہ فرما، میں تھوڑا جہا ذکر کرنا چاہنا اس فیملی the کہ جس دا آکھو بیان، جس دی شان مولا نے قرآن وچ بیان۔ ارشاد فرما، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اہل بیت میں ترجمہ کیتا فیملی۔ توجہ ہے؟ اے گھرانا، اللہ دے پیارے محبوب دا گھرانا، حضور the family توں اعلیٰ تے افضل کوئی ٻئی فیملی ݙکھا۔ میرے پیارے محبوب دے غلامو، توجہ، محبوب دے غلامو، جس ویلے آیت پاک نازل ہوئی ہے نا، تے ام المؤمنین اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ ارشاد فرماندین، حضور اپݨی لخت جگر دے گھر تشریف لے کے آئے۔ بیٹی دے گھر مزمل والی چادر اتے کیتی نے، فرمیندن، أين علي بن أبي طالب؟ علی کتھوں؟ حضور حاضر۔ فرمایا، اس چادر دے تلے آؤ، اس چادر دے تلے آؤ۔ حسن آؤ، ایں چادر دے تلے آؤ، بیٹا حسین آؤ، اس چادر دے تلے آؤ، پاک زہرا آؤ، ایں چادر دے تلے آؤ۔ سائیں اپݨا سر مبارک چادر دے تلے کیتے، تن کتنے؟ بولو، بولو، کتنے تن ہن؟ بولو تاں سہی۔ پنج۔ آکھو پنج تن۔ توجہ ہے؟ مارکا آہدن، اے تساں جو آہدو پنج تن، کیویں؟ توجہ فرما۔ آکھو تن چادر دے اندر پنج اور پنج تن، ہی واسطے دے پنج تن پاک، توجہ فرما۔ لیکن میرے پیارے محبوب دے غلامو، میں ذمہ واری نال عرض کر رہا، اور سائیں دعا منگی ہے، مولا، ہؤلاء اہل بیتی، اے میری اہل بیت ہے، جیڑھا انہاں نال پیار کرے، مولا توں وی انہاں نال پیار کریں، جیڑھا انہاں توں منہ موڑ جاوے، مولا توں وی انہاں توں منہ موڑ جاویں۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، ہے یہ آستانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی۔ سائیں خطبہ پئے ݙیندن، حجۃ الوداع۔ میں ݙیہدا پیاں تہاݙا سݨݨ دا ارادہ کوئی نہیں۔ تے میں تاں اپݨے ݙاݙے بابے دا ذکر کرنا نا، تے اپݨے ذوق اچ۔ جے ٹھردے بیٹھے اچی آکھو سبحان اللہ۔ محبت نال آکھو جے سبحان اللہ۔ اے سائیں ݙاچی تے سوار ہن، اونٹنی تے سوار ہن۔ تے حضور دی سواری دا ناں ہے قصویٰ۔ اچی کر سبحان اللہ۔ جینوں سرکار نال محبت ہے، سائیں دی سواری دے نال ہے، سواری دے ناں دے نال ہی محبت۔ اچی کر سبحان اللہ۔ غور کر۔ اور اے حضور دے غلاماں دا جم غفیر ہے۔ اے خطبہ پئے ݙیندن۔ ارشاد فرما، میرے غلامو، میں تہاݙے وچ ݙو چیزاں چھوڑ کے جا رہیا ہاں۔ کتاب اللہ و عترتی، ہک اللہ دا پاک قرآن ہے، ݙوجھی میری آل ہے۔ فرمایا، نہ قرآن چھڑاہے، نہ میری آل چھڑاہے۔ اگر انہاں ݙوہاں چیزاں نوں تساں قابو رکھا، تساں نجات پا جاسو۔ اگر ہک نوں وی چھوڑ ݙتا، گمراہ ہو جاسو۔ میں ذمہ واری نال عرض کر دے۔ فرمایا، نہ قرآن چھڑاہے، بولو تو سہی، نہ میری آل چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ حسن حسین نوں چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ داتا علی ہجویری نوں چھڑاہے۔ اے قرآن تاں کچھ اچ ہووے، آکھے داتا دربار کیوں آندے ہو؟ توجہ ہے؟ نہ قرآن چھڑاہے، نہ سید علی ہجویری نوں چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ سید معین الدین اجمیری نوں چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ یارہویں والے پیر نوں چھڑاہے۔ توجہ ہے؟ یارہویں والا پیر کون ہے؟ بولو تو سہی۔ ساݙے پاسے حال خراب ہے۔ یارہویں والے پیر دے نال بخار ہو ویندے بندے نوں۔ آل ہے کوئی نہ۔ حاجی صاحب، حضور دا فرمان ہے، فرمایا، نہ قرآن چھڑاہے، نہ میری آل چھڑاہے، نہ قرآن چھڑاہے، نہ مہر علی نوں چھڑاہے۔ اچی کر سبحان اللہ فرما۔ آپاں منݨ والے ہیں، توجہ فرما۔ اور غور کرسو، اللہ دے پیارے محبوب دا فرمان ہے۔ فرمایا، مثل اہل بیتی کسفینۃ نوح، من رکبہا نجا۔ اچی آکھ سبحان اللہ۔ اچھا، تساں چپ کر ویندے، مینوں انج پتہ لڳدا جو اتھے گڑبڑ ہے۔ ٻولیسو تو مینوں پتہ لڳدا ٹھڈ بڑے۔ جو منݨ والے ہیوے، توجہ فرما۔ اور توجہ کرنی ہے، حضور دے گھرانے دے نال محبت کرنی ہے تے ٹھوک کے کرنی ہے۔ اور کائنات دے ذرے ذرے نے محبت کیتی ہے۔ الحمدللہ اساں منݨ والے ہیں۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین نے وی ہی گھرانے نال محبت کیتی ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ میں اشارہ کر کے اڳاں ٹردا تو سݨدے رہندے ہو کہ امیر المؤمنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا مقدس دور ہے، آپ دے بیٹے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حسن حسین پاک دے رلے کھیݙدے ودن۔ تے حسن حسین پاک نے کے فرمایا؟ ابا جان، توں تاں ساݙے نوکر دا پتر ہے۔ توجہ ہے؟ توں تاں ساݙے نوکر دا پتر ہے۔ دوڑدے دوڑدے ڳئے، ابا حضور، تساں وقت دے شہنشاہ ہو، وقت دے خلیفہ ہو، امیر المؤمنین ہو، لیکن اے کیویں؟ اڄ حسن حسین پاک نے ایویں فرمایا، توں تاں ساݙے نوکر دا پتر ہے۔ آپ نے فرمایا، اچھا۔ فرمایا، پتر ول دیر نہ کر، کاغذ قلم لئی جا، ونڄ کے لکھوائی آ۔ فرمایا، ایہو کاغذ دا ٹکڑا پتر، جس ویلے میں دنیا چھوڑاں نا، میرے کفن وچ رکھ چھوڑاہے۔ فرشتے جس ویلے سوال کرسن، میں جواب ݙیساں، حسن حسین دا نوکر ہاں۔ اچ کل سبحان جو فرما۔ غور تے کرے، گھراݨا کیسا ہے؟ فرمایا، مثل أهل بيتك سفينة نوح۔ فرمایا، میری اہل بیت دی مثال ایویں جیویں حضرت نوح علیہ السلام دی کشتی ہے۔ من ركبها نجا، جیڑھا سوار ہو ڳیا، نجات پا ڳیا۔ تو سبحان اللہ، جیڑھا سوار ہو ڳیا، نجات پا ڳیا۔ اچھا، ہݨ غور کرائے، حضور دا فرمان ہے اور حضور دی آل دی ڳل شروع ہوندا پیا۔ دل ٹھرے۔ حضور غوث الاعظم شیخ محی الدین عبد القادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ عنہ، آل ہے نا؟ اچے آکھ سبحان اللہ۔ آپ دا آستانہ ہے تے ہستی کون ہے؟ یارہویں والے پیر۔ اچے آکھ سبحان اللہ۔ ہک بندہ آ ڳیا کہ سوہݨا، بے اولاد آں، دعا کرو مولا کریم اولاد ݙیوے۔ تے آپ جو زبان نال آکھن نا تے ہو ویندا۔ اے تعویذ شویذ کوئی نہ لکھدے، توجہ فرما۔ یا نگاہ نال یا زبان نال، اچے کر سبحان۔ جیندے نگاہ کیتی ہے کرم ہو ڳئے، یا زبان وچ جیڑھے لفظ نکل ڳئے، اچے کر سبحان اللہ۔ آپ نے دعا منگی کہ اینوں ہک پتر ݙے ݙیو۔ آواز آئی، ایندے مقدر وچ تاں ہک ہی کوئی نہیں۔ آپ فرمایا، وت ݙو ݙے ݙیو۔ اچے کر سبحان اللہ فرما۔ آکھے، سوہݨا، ہک ہی کوئی نہیں۔ فرمایا، ترے ݙے ݙیو۔ سائیں، ہک ہی کوئی نہیں۔ فرمایا، چار ݙے ݙیو۔ سائیں، ہک ہی کوئی نہیں، پنج ݙے ݙیو۔ ہک ہی کوئی نہیں، سائیں، چھ ݙے ݙیو۔ سائیں، ہک ہی کوئی نہیں۔ فرمایا، ست ݙے ݙیو۔ آواز آئی، ست ݙیو، 700 منگے ݙیوݨے پوسن۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اے پیراں دے پیر اے، اے آپ دے آستانے تے ہک چور لنگھ آئے۔ اہل بیت دی کشتی ہے تے سوار کون ہوئے؟ تساں جاڳدے ٻیٹھے ہو؟ چور ہے، چور۔ چور جو لنگھ آئے نا، پچھلی رات the time I, انہاں آکھیا، بابا جی نوں نذرانے ݙاڈھے ملدن تے کپڑے قیمتی پیندن تے مݙی بڑی لبھسی۔ پچھلی رات the time ہے، اے جو لنگھ آئے، سائیں تے جاڳدے ٻیٹھے ہن، نفل ٻیٹھے پڑھدے ہن۔ ہک صف وچ ونڄ کے نا لک ڳئی، صف وچ۔ حضرت خواجہ خضر علیہ السلام آ ڳئے۔ آکھے، سوہݨا، فلاں علاقے دا ابدال وصال کر چکا ہے، کہیں دی ڈیوٹی لاؤ۔ آپ فرمیندن، بھائی لا ݙیساں، سویر تاں ہووݨ ݙے۔ کہیں جلدی ہے؟ آکھے، سوہݨا، سویر تک اگر کوئی نقصان ہو جاوے، کون ذمہ وار ہے؟ ہݨے کہیں دی ڈیوٹی لا۔ فرمیندن، صبح ہووݨ ݙیو، کوئی بات نہیں۔ آکھے، نہ سوہݨا، ہݨے لاؤ ڈیوٹی۔ فرمایا، ول ایویں کرو، جیڑھا صف وچ لکا پئے، ہکوں گھدی ونڄے۔ جیڑھا صف وچ۔ اے چور تے کشتی کیندی ہے؟ اہل بیت، اچے کر سبحان اللہ۔ اے آل دے بوہے تے جو لنگھ آئے، ڳئے، ونڄ کے پکڑے کہ فرینڈ آف گاڈ، رب دے دوست، اللہ دے ولیا، کم ہیئر، ارے آ۔ توجہ، او کمبݨ لڳ ڳئے۔ آہدا، no, no, I am not friend of God. میں کوئی اللہ دا ولی نہیں ہاں۔ I am thief, I am thief. میں تاں چور ہاں، میں تاں چور ہاں۔ انہاں آکھے، ہوسیں چور، غوث دی نگاہ پے ڳئی ہے، ہݨ توں کجھ ہور۔ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان۔ مسجد نبوی شریف ہے، سمجھݨ دی کوشش کریں۔ سائیں نماز پڑھا رہے ہن، پچھوں مقتدی کون ہن؟ اکابر صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین۔ حضرت ابوبکر صدیق صاحب موجود ہن۔ اے او ہستی ہے، سرکار فرمیندن، جیڑھی رات میں معراج تے آوازاں آندیاں پئیاں، ادن منی، ادن منی، ادن منی، محبوبا ہور نیڑے آ، محبوبا ہور نیڑے آ۔ آواز ابوبکر صدیق دی آئی۔ عرض کیتی، مولا، ابوبکر صدیق دی آواز؟ فرمایا، محبوبا، تہاݙا یار جو ہے، تہانوں پیار جو ہے ایندے نال، ہی آواز دے وچ ادن منی، ادن منی۔ تے کہو سبحان اللہ۔ اے حضرت عمر فاروق صاحب پچھوں کھڑے ہن۔ فرمایا، لا نبی بعدی، میرے بعد ٻیا کوئی نبی نہیں۔ اگر کوئی نبی ہویا تاں ول گٹس عمر فاروق دے وچ۔ تے کہو سبحان اللہ۔ اے حضرت عثمان غنی صاحب پچھوں کھڑے ہن، جنہاں 17 دفعہ حضور کول جنت خریدی ہے۔ اے مولا نے اپݨے محبوب نوں جنت ݙے چھوڑی۔ اچی کر سبحان اللہ۔ اے ݙیوݨ والا خدا ہے تے ونڈاوݨ والا کون ہے؟ آکھو ڳل ساری سرکار دی۔ اچی کر سبحان اللہ۔ توجہ فرما۔ پر غور کر، اے مولا مشکل کشا پچھوں کھڑے ہن۔ مولا کائنات، توجہ فرما، اے کون ہستی ہے؟ حضور اعلان فرمائے، غدیر خم دے مقام تے 1,24,000 صحابہ کرام دا مجمع ہے۔ مولا علی سائیں دا ہتھ پکڑ کے سرکار ارشاد فرمائے، من کنت مولاه فهذا علي مولاه۔ فرمایا، جیندا میں مولا۔ اچھا، ہݨ تاں ٻولݨا پوسی۔ اے جوان کون ہے؟ توجہ ہے؟ تے جس ویلے سائیں اعلان فرمایا نا، تے حضرت عمر فاروق سائیں حضور دے قدم چمن اور عرض کردن، سوہݨا، میرے لفظ وی کجھ نال رلاؤ چا۔ فرمایا، عمر، کیڑھے لفظ رلوینے؟ سوہݨا، علی میرے وی مولا ہن تے کل مومناں دے وی مولا۔ تے سبحان۔ ایں واسطے میں کیوں نہ آکھاں، زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، زمیں بولی، زمن بولا، علی مولا، علی مولا، علی مولا۔ علی۔ زباں کے ساتھ دل بولا، علی مولا۔ ٻولو، ٻولو۔ مولا۔ اتھائیں تاں پتہ لڳدے۔ صحابہ کرام فرمیندن، جس ویلے چیک کرݨا ہووے نا جو مومن کون ہے تے منافق کون ہے، نعرہ مرویندے ہاسے، نعرہ حیدری۔ پتہ لڳ ویندا، اچی کر سبحان اللہ۔ آپ تاں منݨ والے، اچی کر سبحان اللہ۔ زمیں بولی، زمن بولا، علی مولا۔ اچھا، اے علی مولا اڄ آپاں نہیں سے آہدے ٻیٹھے، سائیں فرمائے۔ حضرت ابوبکر صدیق سائیں آکھ رہے ہن، علی مولا۔ علی۔ عمر فاروق سائیں آکھ رہے ہن، علی مولا۔ علی۔ 1.25 لکھ صحابہ کرام آکھ رہے ہن، علی مولا۔ علی مولا۔ پوری روئے زمین دا ہر ولی آکھ رہے، جے تائیں علی مہر نہ لاوے، کوئی ولی بݨدا نہیں۔ علی مولا۔ علی مولا۔ زباں کے ساتھ دل بولا، علی مولا۔ علی مولا۔ سائیں نماز پئے پڑھیندن، اے پچھوں جماعت ہوئی کھڑی۔ تے سائیں جیڑھے ویلے سجدے دے وچ ڳئے نا، تے نواسہ رسول، میرے مرشد حسین لجپال دوڑ کے آئے، نانے دی پشت تے سوار ہو ڳئے، کنڈ تے۔ تے غور کر، ٻیٹھے کتھے ہن؟ جتھے مہر نبوت ہے۔ اچی کر سبحان اللہ۔ غور کر، جتھے مہر نبوت ہے، اتھے حسین پاک ٻیٹھے ہن۔ اے مہر نبوت تے نواسہ رسول ہے، تے نماز تے سجدہ تے جماعت ہوئی کھڑی ہے۔ توجہ فرما، ایں واسطے جو دین است حسین۔ اچی کر سبحان اللہ۔ جے سمجھ آوے اچی کر سبحان اللہ۔ توجہ فرما، جو دین جو حسین ہے، دین است حسین۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، اے سائیں سجدہ لمبا کر چھوڑے۔ میں پریشان ہو ڳیا، ݙیکھاں تاں سہی خیر ہے۔ سائیں سجدے چوں سر جو نیچے ݙے۔ آ فرمائی نے اکھ لا کے جو ݙٹھا نا، حسین پاک نانے دی پشت تے ٻیٹھے۔ تے میں اشارہ کر کے لہاوݨ لڳا، تے سائیں پچھاں اشارہ کیتا، ابو ہریرہ نہ، نہ۔ میرے نواسے نوں کجھ نہ آکھ، ٻانہہ ݙے۔ سائیں سجدے دے وچوں سر چاوݨ لڳے، فرمایا محبوبا نہ سجدہ دراز کریں، حسین نوں ناراض نہ کریں، حسین نوں ناراض نہ کریں۔ لیکن عرض کیتی مولا کریم فرض نماز ہے، جماعت ہوئی کھڑی ہے، پچھوں مقتدی ہن۔ فرمایا محبوبا اگر نماز میری ہے تاں حسین وی تاں میرا ہے۔ اعزاز مرتضیٰ میں شریعت کھڑی رہی، دروازہ بتول پہ رحمت کھڑی رہی۔ سجدے میں تھے رسول، پشت پہ حسین، حسین تو بیٹھے رہے مگر عبادت کھڑی رہی، مگر عبادت کھڑی رہی۔ پر غور تے کر، گھراݨا کیسا ہے؟ ساݙی مرضی، محبت رکھوں نہ رکھوں، جو دین سانوں ملیا ہے، اہل بیت دے گھراݨے نے قربانی ݙتی۔ آخری جملے عرض کردا پیاں، توجہ فرما۔ او حسین، میرے مرشد حسین لجپال کربلا دے ٹبے تے جس ویلے آپ تشریف فرما، 22,000 یزیدی فوج دا لشکر موجود ہے، درمیان اچ حد بندی ہوئی ہوئی ہے۔ آ ذرا غور تے کر، توجہ فرماسو میرے پیارے محبوب دے غلامو، صرف ہکو بات، آخری بات عرض کر رہا ہاں۔ میرے مرشد حسین لجپال جس ویلے خیمے دے قریب گزرن، خیمے دے وچوں معصومہ دے رووݨ دیاں آوازاں آ رہیاں ہن، العطش، العطش دیاں آوازاں آ رہیاں ہن۔ آپ خیمے دے اندر تشریف گھن ڳئے۔ پاک سائیں ارشاد فرماندن، ویرا، ذرا ایݙے نگاہ تاں مار، معصوم اصغر ہے، پیاس دی شدت دی وجہ دے نال پینگھے دے وچوں چو چو کے ٻاہر پیا آندا ہے۔ ایویں کرو، معصوم اصغر نوں چا کے ونڄو، ونڄ کے یزیدی فوج دے نال بات کرو، ڳل کرو، انہاں نوں آکھو اگر تہاݙی کوئی لڑائی ہوسی تے ساݙے نال ہوسی۔ معصومہ دا کیہاں قصور ہے؟ معصوم واسطے چند گھٹ پاݨی ݙے چھوڑو۔ میرے مرشد حسین پاک، 6 مہینے دا معصوم اصغر ہے۔ ہک انگریز ہے، فرانسیسی انگریز ہے، جس نے نواسہ رسول معصوم اصغر دی شان تے کتاب لکھ چھوڑی ہے، این انوسنٹ اینجل دے عنوان دے نال۔ توجہ فرماؤ، معصوم اصغر 6 مہینے دا، میرے مرشد حسین پاک 6 مہینے دے معصوم نوں چائے، چا کے جس ویلے یزیدی فوج دے سامݨے ڳئے، مخاطب ہو کے آپ ارشاد فرماندن، لوگو، میں راکب دوش نبی دا ہاں، میں راکب دوش نبی دا ہاں، میں ٻچڑا پاک علی دا ہاں۔ لوگو، مینوں رڄ رڄ کے ویکھ لوو، میں پتر رسول دی دھی دا ہاں۔ میرے مرشد حسین پاک نے اپݨا تعارف کرائے۔ آپ فرماندن، یزیدیو، اگر تہاݙی کوئی لڑائی ہوسی تے ساݙے نال ہوسی، انہاں معصوماں دا کیہاں قصور ہے؟ معصوماں واسطے چند گھٹ پاݨی ݙے چھڈو۔ میرے مرشد حسین پاک نے جس ویلے بات کیتی ہے، ہرمل سامݨے کھڑا ہے۔ ہرمل آہدے، حسین ایویں کر، معصوم دے چہرے توں ذرا کپڑا تے ہٹا۔ میرے مرشد حسین پاک نے جس ویلے معصوم اصغر دے چہرے توں کپڑا جو ہٹائے، اس ظالم نے تیر جو چھکائے، تیر جو کھچیا ہے، معصوم دا ڳلا چریندا ہویا میرے مرشد حسین پاک دے بازو دے وچ ونڄ کے لڳیا ہے، خون دا فوارہ نکلیا ہے۔ میرے مرشد حسین پاک دے اکھاں دے وچوں نیر جاری ہن۔ عرض کردے، مولا جیویں توں راضی، حسین اوویں راضی۔ معصوم اصغر جناب خون دے فوارے نکل رہے، سید دے اکھاں دے وچوں نیر جاری ہن، زبان دے لفظ ہن، الحمدللہ۔ نواسہ جناب توجہ فرما، نواسہ رسول معصوم اصغر نوں چا کے جس ویلے خیمے دی طرف ڳئے، خیمے دی طرف ڳئے، اندر جو ڳئے، پاک سائیں ارشاد فرماندن، ویرݨا، لڳدے پاݨی مل ڳیا ہے۔ اڳے معصوم اصغر روندا ہا اور چپ جو کر ڳیا ہے۔ آپ فرماندن، ہاں بھیݨ، پاݨی مل ڳیا ہے، حوض کوثر دا پاݨی مل ڳیا ہے۔ ظالماں نے پاݨی دے بدلے تیر مارے ہے۔ معصوم اصغر جناب اپݨے نانے کول پہنچ چکے۔ میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور تے کر، توجہ فرما۔ آکھو، او حسین، جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے گھر کا گھر سپرد خدا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں۔ میرے بھائی کوشش کرݨی ہے۔ رب چاہندا ہے جو میں اپݨے یار دی ساری امت نوں بخشاں۔ فرمایا اگر رب اے نہ چاہوے ہا تاں رمضان شریف دا مہینہ نہ ݙیوے ہا۔ توجہ فرما، اے مہینہ آندا پئے اور اساں کوشش کروں اپݨی بخشش کروا لوں، شاید زندگی دا آخری رمضان ہووے۔ جہنم توں آزادی حاصل کرݨ دا مہینہ، بخشش و مغفرت دا مہینہ۔ کوشش کرݨی ہے نماز پنجگانہ پڑھوں، زندگی حضور دی اتباع دے وچ، انہاں پاکیں دی محبت سینے چ رکھدے ہوئے سوہݨے عملاں دے وچ زندگی گزاروں۔ ول اساں دنیا چھوڑݨی ہے، توں قبر وچ بعد وچ ویسیں، حسین دا نانا پہلے۔ اللہ رب العزت میرے چند کلمات منظور فرماوے۔ مولا کریم اس پاک ذکر دا صدقہ بزرگ دی قبر نوں باغ و بہار بݨاوے، درجات بلند فرماوے۔ وما علینا الا البلاغ۔